السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده، شوفوا الكينتي نتاع غدا ماردي لو 15 جوان 2021، ريون ان كور 7 ا مع الوحده قلق صمايم التوقيت المغربي. دونك 1600 متر في الكومبين. دونك قبل ما نكومونسيو الكينتي ديال غدا ندويو على ديال اليوم. دونك بالنسبه لديال اليوم 5 كفافوري، 12 كاوتسايدر، 8 كاوتسايدر، اي 14 حطيناه هنا في اتونسيون. دونك اريك رافان راه كلشي غادي يلعبو. انا كاين البونيس طروا الجوج كما كتشوفوا ضربنا عليه بالسيلو، خدينا الطروا فضلنا عليه حيت غالبو مي جا الجوج. بالنسبه لجروب اونلي كاين تي فيب ما لعبناش بزاف، دونك جبنا بونيس طروا هنايا كما كتشوفوا. الجوج ما عندناش، لعبنا طروا بلاصه الجوج. بالنسبه اللي كيلعبوا في اونلي كاين تي في بالجيملي، كاول جيملي خداو بور دي فوا. دونك 8 10 فريون ان كورس 3 دارت 276 درهم. هادشي اللي كاين لي حد الان، وباقي اللعب كما كنقول، باقي كاين تاع العشيه وباقي الجيمليات ديال العشيه. دونك اون كومونس نوتر كينتي avec le numéro 1, c'est Momarasa. L'entraîneur Rojo, le jockey c'est Christophe Somio. La corde 16, mâle de 3 ans, un dos l'extérieur. Premier, deuxième في la musique نتاعو. دونك هنا رابح مجموعة الخيول، منهم 6 5 16 9 13 جوج 15 اي العشرة والجوج. زادو عليه كيلوغرام والاخرين نقصوا عليهم جوج ديال الكيلوغرام. غنختار له حكا فافوري هنا والاكستيريور لاكورد 16. دونك خصو يجي صراحة، واخا كاتريام سانكيام في لا لوجيك ديال اللعب. اي اون كونتيني افيك لو نيميرو 2، سي الكتروسكوب. L'entraîneur de Miol, le jockey c'est Alex Russell. L'accord 13, on garde 3 ans. Premier, huitième, deuxième, onzième في la musique نتاعو. دونك بالنسبة لي هاد الجوج كيبقى خاسر مع مجموعة الخيول في هاد الكاتيجوري ديال الان، منهم 13 9 16 5 6 1 غالبينو، مالغري ناقصين عليه 2 كيلو تاع تقل، راه سي مور. Et on continue avec le numéro 3, c'est Rio d'Octobre. L'entraîneur Martinez, le jockey c'est Chemlon. La corde 15, mâle de 3 ans. كلشي لي 3 ans هنايا، الفرق بين مال و هونغر و فيميل هو اللي كاين. دونك بروميي ساتيام سانكيام، بروميي دوزيام في لا ميوزيك نتاعو. ما خاسر مع حتى شي واحد في الكينتي نتاع غدا، على عكس ذلك رابح 16 و 7. دونك بور موا غادي نحتارمو وغادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Baker Chop. L'entraîneur Montfort, le jockey c'est Martino. La corde 5, femelle de 3 ans. Septième, deuxième, troisième, premier, deuxième في la musique نتاعو. كما كنعرفو بالنسبة لي 3 ans كتكون لا كورس صراحة صعيبة بزاف. كومبينغ راه مقبرة ديال الفافوري، دونك كلشي متوقع، حنا كنعطيوها الاحتمالات ديالنا واللعب اللي عندنا. دونك بالنسبه لو نيميرو 4 عنده بريمي اونديكاب براني على الكاتيجوري نتاع الكينتي غدا، سي مور. Et on continue avec le numéro 5, c'est de Rogue de Mist. L'entraîneur Bar Bédette, le jockey c'est Stéphane Pasquier. La corde 3, femelle de 3 ans. Troisième, septième, troisième et quatrième في la musique نتاعو. كيبقى هنا رابحو 6 والواحد. دونك بور موا لو نيميرو 5 غادي ناخدو لكم هنا
favori. Et on continue avec le numéro 6, c'est Mystery. L'entraîneur Jean-Pierre Gauvin. Le jockey c'est Véan Mel. L'accord de 8, on garde 3 ans, 55 kg ونص نتاع تقل. Deuxième, premier, sixième, troisième في لا ميزيك نتاعو. دونك 6 كيبقى خاسر مع الان ورابح 5 16 9 13 2 و15. بور موا غدا ناقصين عليه 2 كيلوغرام تاع تقل يقدر يضرب الواحد وغناخدو لكم كفافوري هنا. Et on continue avec le numéro 7, c'est Wodicat, l'entraîneur Montfort, le jockey c'est Hardwin, premier, cinquième, quatrième, cinquième et quatrième في لا ميزيك نتاعو. دونك لا كورد 4 كيبقى خاسر مع 3 و 16. بالنسبة ليا هاد لو نيميرو 7 اتونسيون منو غدا غادي ناخدو لكم في اتونسيون. 7. Et on continue avec le numéro 8, c'est Summerfly, l'entraîneur dépend Fahmel, le jockey c'est le maître, l'accord 12, femelle de 3 ans. Donc, هاد le 8 كيبقى خاسر مع 13. دونك 13 راه من 13 كيبقى خاسر مع 9 16 5 و 6. دونك هاد لالين كيبقى بالنسبة ليا الويت سي مور. نفضل عليه داك 13 كاع انا اللي داير معاهم 5 و كيغلبو. Et on continue avec le numéro 9, c'est Madison Avoni. واللي بغا يلعب هاد الويت الاخوان راه يلعبو، انا بالنسبة ليا نقصو. Madison Avoni, la corde 14, Jean-Philippe Desbois, l'entraîneur, le jockey c'est Michael Barzalona. 5e, premier, 6e, 6e et 5e في لا ميزيك نتاعو. دونك بور موا 9 كيبقى خاسر مع مجموعة الخيول اللي هما 16 5 6 1 ورابح 13 و 2 و 9. دونك بور موا غادي ناخد لكم هاد 9 كطوكار. Et on continue avec le numéro 10, c'est Dexion, l'entraîneur Head, le jockey Maxime Guillon, l'accord 2, 8e, 2e, 5e, premier في لا ميزيك نتاعو. قبل لا رونطري 2e, 3e, 4e et 8e في لا ميزيك نتاعو. كيبقى خاسر مع الواحد بوحدو ورابح 16. دونك بور موا لو نيميرو 10 c'est un توكار. Et on continue avec le numéro 11, c'est Snorkelin, l'entraîneur Le Drain de Luz, le jockey c'est Perat, l'accord 10, 2e, 3e et 10e في لا ميزيك نتاعو. مدارس دخله راه رونطري براني على الكاتيجوري نتاع الكينتي تغدا. دونك بور موا سي مور. Et on continue avec le numéro 12, c'est Sultan Hon, l'entraîneur de Montzé, le jockey c'est Ale Erka Gavelier. Donc هاد 12 كتبقى عنده premier 5e 3e et 2e في لا ميزيك نتاعو. كيبقى خاسر مع الان بوحدو داير عليه 2e بلو ميم بوا. غدا راه ناقصين عليه الكيلوات. دونك غيمشي الان ب59 كيلو و 2 ب54 كيلوغرام. بور موا هاد لو نيميرو 12 عفوا كيبقى محترم وغادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 13, c'est Reponette, l'entraîneur Watil, le jockey c'est Théo Bachelo. Donc la corde 7, 6e, 3e, 5e et premier في لا ميزيك نتاعو. بور موا 13 رابح 2 و 15 يعني 2 و 15 لين بوحدها. مالغري 2 و 15 راه ديجا خاسرين مع الواحد. دونك 13 خصنا نحترموه و غادي ناخدو لكم هنا كاوتسايدر.
Et on continue avec le numéro 14, c'est Almeida Gerl, l'entraîneur Vermeulen, le jockey c'est Kratis, premier, deuxième, huitième, quatrième, deuxième et sixième في لا ميزيك نتاعو. كتبقى عنده لا كورد ان، كيبقى خاسر مع ناف براسو داير سانكيام مع الان، دونك 14 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 15, c'est Chica Energica, l'entraîneur Gonzalez, le jockey c'est Berto, la corde 11, femelle de 3 ans, deuxième, premier, cinquième, huitième, quatrième et deuxième. Donc بالنسبة ليا هاد الكنز كيبقى خاسر مع مجموعة هاد الخيول، منهم 2 13 9 16 5 6 راه سي مور. Et on continue notre quintet terminé avec le numéro 16, c'est Kaliska, l'entraîneur Faber, le jockey c'est Madmit, la corde 16, la corde 6 عفوا. Donc كيبقى داير 4ème 3ème 5ème et 4ème، راه محترم، رابح 9 13 2 et 15 et خاسر مع 9 عفوا 13 خاسر مع 9، ما رابحش 9 هو خاسر مع، شوف هنا 9 16 5 6 et 1 غلبوه في لا كورس الاخرى، مي راه فابر كيقدر يخدم العودان ديالو الاخوان. وبالنسبه ليا لو نيميرو 16 هنا طوكار، غندير واحد شونجمون بين 16 و 10 باش يبقاو لنا 8 هاد النوامرات. دونك لو نيميرو 10 اتونسيون هنا. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا وسالينا ب8 نومرات بين فافوري اوتسايدر طوكار وجوج في اتونسيون. دونك خدينا كفافوري 6 5 1، كاوتسايدر 12 13 3، كطوكار 9 16، وفي اتونسيون 7 10. Pour les étrangers, c'est 6 5 1 à la côté favori, à la côté Tokar c'est 12 13 3 et à la côté outsider à la côté Tokar c'est 9 16. et attention le numéro 7 et 10. هكا اخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه. نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيت، ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيوه مع صحابكم، اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس. الله يعاونكم الاخوان.